ثم رددنا لكم الكرة عليهم وأمددناكم بأموال وبنين وجعلناكم أكثر نفيرا. أي ربنا يقول لليهود أنه سيرد الكرة لهم على المسلمين ويمدهم بأموال، وهي مدت من جميع أنحاء العالم دولتهم، وبنين مهاجرين، وأكثر نفيرا، أكثر قوة عسكرية من المسلمين. إن أحسنتم أحسنتم لأنفسكم، ربنا بحذرهم ألا يفعلوا ذلك ويدخلوا في الإسلام حتى لا ينالوا عقاب ما سيفعلون. إن أحسنتم أحسنتم لأنفسكم وإن أسأتم فعليها، فإذا جاء وعد الآخرة المرة الثانية لزوال فسادكم الثاني، ولم يقل الثاني، قال الآخرة، قال أولاهما، المفروض تكون الثانيهما، لكن الآخرة لأنها آخر مرة. فإذا جاء وعد الآخرة ماذا سيكون الأمر؟ ليسوء وجوهكم. الآن ابتدأت وجوه بني إسرائيل تسوء، تظهر للعالم بقبحها، بإجرامها، بقتلها للأطفال والنساء، وتدمير البيوت وتدمير المستشفيات والمساجد هذه، وخروج الجامعات والشوارع في أوروبا وأمريكا ضدهم. انقلب المجتمع ضدهم، ليس الحكام، المجتمع كله انقلب ضدهم ليسوء وجوهكم. وبعد إساءة الوجه وليدخلوا المسجد كما دخلوه أول مرة دخلناه زمن عمر بن الخطاب فاتحين، وليتبروا ماذا سيكون العلو الكبير الذي يتحكمون به العالم، وليتبروا ما علوا تتبيرا. عسى ربكم أن يرحمكم وإن عدتم عدنا وجعلنا جهنم للكافرين حصيرا. أقول قولي هذا واستغفر الله لي ولكم। शेख मोहतरम ने कुरान मजीद की एक आयत पढ़ी जिसका लुब्बे लुबाब यह है, अल्लाह ताला फरमाते हैं इन अहसनतुम लिअनफुसिकुम। ए मुसलमानों, अगर आज भी आप लोग खड़े होंगे तो इसमें आपका ही फ़ायदा है। व इन असातुम फ़अलैहा, अगर तुम ऐसा नहीं करोगे, अपनी ज़िम्मेदारी से भागोगे, तो उसका वबाल भी तुम पर ही होगा। फिर शेख मोहतरम ने फरमाया, अल्लाह ताला ने ये जो फरमाया है फ़इज़ा जाअ वअदुल आखिरति लियसूअ वुजूहकुम, जब अल्लाह ताला का आखिरी वादा आ जाएगा मुसलमानों की मदद करने का, उस वक़्त आप देखेंगे यहूदियों के चेहरे सयाह हो जाएंगे। हर कोई उनकी काली करतूतों से, उनकी बदअमालियों से वाकिफ़ हो जाएगा। हर किसी को पता चल जाएगा कि ये मुसलमानों के कातिल हैं, बच्चों के कातिल हैं, औरतों के कातिल हैं। उन्होंने कहा इसकी सबसे बड़ी दलील आप जानते हैं, आज अमेरिका में, बरतानिया में, रूस में, दीगर ममालिक में दिन रात मुजाहरे हो रहे हैं। हत्ता के कुछ यहूदी ही, कुछ ईसाई ही, कुछ न्यूट्रल लोग वो ही यहूदियों के खिलाफ मुजाहरे कर रहे हैं कि ये कैसा दोहरा मयार है। एक तरफ आप हुकूक इंसानी की बात करते हैं, जानवरों के हुकूक की बात करते हैं, दूसरी तरफ आप इंसानों को ही गाजर और मूली की तरह ज़बर कर रहे हैं। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन, नहमदहु व नस्तगफिरुहु व नस्तईज़ु बिही व नस्तरदीह व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व सय्यिआति अअमालिना, मन यहदिल्लाहु फहुवल मुहतद व मन युद्लिल फलन तजिद लहु वलिय्यन मुर्शिदा। उसीकुम या इख्वानी फिल पाकिस्तान अन तत्तबिउल उलमा, लअन हाज़िहि वसिय्यतुर रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम लिकुल्लिल मुस्लिमीन। अल उलमा वरथतुल अनबिया, العلماء لم يورثوا درهما ولا مالا ولكن ورثوا علما، ونحن بدون هذا العلم الشرعي وبدون معرفة تفاصيل الدين نتوه في الحياة الدنيا ونخسر الآخرة. ولذلك يجب أن نلتزم بالعلماء لنستفيد من العلم، يوجهونا هذا حلال وهذا حرام، فالتزموا العلماء، والرسول قال عنهم ورثة الأنبياء وليس أنا. وهذه منزلة لا يصلها أحد من البشر، تكريم للعالم الصادق المخلص المؤمن. ولذلك التزموا. وأنا من خلال خبرتي والله أصدق العلماء السلف، لأنهم بعيدين عن الشعوذات وبعيدين عن الخرافات وبعيدين عن المناهج التي تبعد المسلم عن منهج الإسلام الصحيح، فإذا به يشرك وهو لا يدري. ويقول الله سبحانه وتعالى محذرا إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. فالتزموا العلماء، التزموا جمعية علماء أهل الحديث، لأني أعرف من خلال 35 سنة ما أثره على المسلمين. ونحن الشيخ الشهيد إحسان إلهي ظهير كتبه عندنا العرب مصدر تشريعي رئيسي في محاربة الضلالات والبدع والخرافات. ونحن ليس سهل أن نتبع كل علماء العاجم
كنا بالزمان الأعاجم علماء الأعاجم يتكلمون عربي وجزء منا فكانوا يعتبروا عرب، أما الآن قليل حتى نأخذ من الأعاجم مثل أبو علي المودودي وغيره. لكن أهم عالم عندنا من علماء السلف الصالح هو الشيخ إحسان إلهي ظهير، كأنه خرج من قلب التاريخ إلى القرن العشرين الذي استشهد به رحمه الله. أوصيكم وأن تكون إمامتكم واحدة، لأن الرسول صلى الله عليه وسلم يقول إذا بويع لإمامين فاشرحوا رأس الآخر منهما، ويقول إذا كنتم ثلاثة فأمروا أحدكم. وسيدنا عمر بن الخطاب لما صارت حادثة السقيفة أسرع الأحرص على الإسلام أبو عبيدة وعمر وأبو بكر خايفين من فتنة إلى السقيفة، يريدون أن يمتصوا من يحرك الأنصار اتجاه فتنة. فقالوا الأنصار منا أمير ومنكم أمير، من الأنصار أمير ومن المهاجرين أمير. فقال لهم سيدنا عمر لا والله ما يجتمع سيفان في غمد واحد. كلمة والله بدها موسوعات في السياسة حتى يفهمها السياسيين، لأن تعدد القيادات، تعدد الاختلاف والضياع والهلاك ينطلق بدل ما أن تتعلم الإسلام إلى الخلافات والتصدي لبعضنا البعض. أما حينما تكون القيادة واحدة الأمور تكون سهلة. ولذلك إني داع فأمنوا. وقبل أن أنهي كلامي أشكر جمعية علماء أهل الحديث والشيخ هشام إحسان إلهي ظهير الذي أمن لي هذه الدعوة لأختلط بكم ولأنقل لكم مشاعر شعبي الذي يعاني الأمرين ولأتحدث بينكم. رعاني بعطفه ولطفه وحسن ضيافته وأغرقني بالضيافة الكريمة الإسلامية الخالصة التي تركت بقلبي أثرا لن ينمحي مدى الحياة، فأشكره جزيل الشكر. وإني داع فأمنوا. ولا ترجم أول. طيب شیخ محترم نے فرمایا میں آخر میں آپ لوگوں کو وصیت کرتا ہوں کہ آپ علماء کرام کے ساتھ مل جائیں، ان کے ساتھ جڑ جائیں، خاص کر کے وہ علماء جو علماء ربانیین ہیں، کیونکہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم نے فرمایا العلماء ورثۃ الانبیاء، علماء ہی انبیاء کرام کے حقیقی وارث ہیں، کیونکہ انبیاء کرام جانے سے پہلے درہم و دینار مال و متاع چھوڑ کے نہیں جاتے بلکہ شرعی علم چھوڑ کے جاتے ہیں جو علماء کرام کے پاس ہے۔ اسی طرح انہوں نے فرمایا علماء سلف کے ساتھ، علماء اہل حدیث کے ساتھ جڑ جائیں، کیونکہ وہ شرکیات سے، خرافات سے، بدعات سے پاک ہیں، جن کے بارے میں رب تعالیٰ نے فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک، اللہ تعالیٰ شرک کو قطعاً معاف نہیں کریں گے۔ پھر شیخ محترم نے فرمایا میں آپ سب کو وصیت کرتا ہوں کہ آپ جمعیت اہل حدیث پاکستان کے ساتھ مل جائیں، ان کے شانہ بشانہ چلیں، کیونکہ میں ان کو جانتا ہوں 35 سال سے یہ لوگ مجاہد لوگ ہیں، دین کی خدمت کرنے والے ہیں، اللہ رب العالمین سے ڈرنے والے ہیں۔ پھر انہوں نے کہا کتنی ہی جماعتیں جمعیت اہل حدیث میں شامل ہو چکی ہیں، میں آپ سے بھی کہوں گا کہ آپ بھی دامے درمے سخنے ان کے ساتھ مل جائیں، شانہ بشانہ چلیں اور اکٹھے ہو کر چلیں۔ انہوں نے کہا اتفاق و اتحاد کی اہمیت کا اندازہ اس بات سے لگایا جا سکتا ہے، رسالت مآب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا کنتم ثلاثۃ فامروا، جب تم 3 لوگ سفر کر رہے ہو پھر بھی ایک کا انتخاب کر لو، اس کو اپنا امیر بنا لو۔ جب مختصر سفر میں بھی ایک انسان کو امیر بنانے کا حکم ہے تو پوری زندگی انسان بغیر امیر کے گزار دے، یہ ناممکن ہے۔ پھر انہوں نے قصہ حادثہ سقیفہ بنی سعدہ کی طرف اشارہ کرتے ہوئے فرمایا کہ جب نبی علیہ السلام کی وفات ہوئی، صحابہ کرام جمع ہوئے کس کو خلیفہ امیر بنایا جائے، تو یہ رائے سامنے آئی۔ کچھ صحابہ کرام میں اس نے کہا ایک انصار میں سے امیر ہو، ایک مہاجرین میں سے ہو، تو عمر ابن خطاب اور دیگر صحابہ رضی اللہ عنہم اجمعین انہوں نے کہا یہ ممکن نہیں ہے کہ ایک میان میں 2 تلواریں ہوں، خلیفہ ایک ہی ہوگا، امیر ایک ہی ہوگا جو سب لوگ اس کی اطاعت کریں گے۔ لہٰذا انہوں نے کہا آپ کے پاس پہلے علامہ احسان الہی ظہیر رحمہ اللہ وہ امیر تھے، آج ان کے فرزند ارجمند علامہ ہشام الہی ظہیر موجود ہیں، ان کو میں جانتا ہوں جنہوں نے مجھے
वो बुलाया फ़लस्तीन से आप लोगों के लिए मिलने के लिए, मैं इनका शुक्रगुजार हूँ, जमीयत अहले हदीस का शुक्रगुजार हूँ। उन्होंने कहा मेरे पास वो अल्फाज नहीं हैं जिनके साथ मैं आपका शुक्र अदा कर सकूँ, आपकी मेज़बानी का शुक्र अदा कर सकूँ। जिस तरह आपने मेरी मेज़बानी की है, आप मुसलमान भाइयों ने मेरा इस्तकबाल किया है, मुझे दुआओं से नवाजा है, ये अल्लाह रब्बुल आलमीन ही आपको इसका सिला देगा। आखिर में उन्होंने फरमाया आप लोगों के चाहिए आप जमीयत अहले हदीस के साथ मिल जाएं, शाना बेशाना खड़े हों, उनके दस्तो बाजू बने और अपने माल से, अपनी जान से और अपने वक़्त से फ़लस्तीनियों और अहले गज़ा के साथ हेल्प और तावन करें। वला अंसा अन अशकुर शेख अब्दुल कदीर खामोश सदीक़ी min 35 सने वल्लज़ी अयदन अशरफ़ अला हाज़िही अद-दाअवा وأغرقني بلطفه وعطفه وكرمه وكرم ضيافته، والذي عمل عملا أثلج صدري حيث أنهى الخلاف مع جمعية علماء أهل الحديث وتوحد تحت قيادة الشيخ هشام إحسان إلهي ظهير وتنازل من أجل الإسلام، وهذا تقوية للإسلام. وأدعو الجميع أن ينجو أن يسيروا على درب الشيخ خاموش ويوحدوا القيادة تحت قيادة الشيخ هشام وإني दाع فترجم بعدين। शेख साहब ने फरमाया कि यहाँ पर मैं अपने एक बहुत बड़े मोहसिन, अपने दरीना साथी शेख अब्दुल कदीर खामोश हफ़िज़हुल्लाह ताला वसल्लमहु व शफ़ाहु व आफ़ाहु उनका शुक्रगुजार हूँ, जो कि अल्लामा एहसान इलाही ज़हीर रहमहुल्लाह के भी एक अनथक सिपाही और उनके भी हर दस्ते अव्वल के मुजाहिद थे। कहने लगे मैं उनका शुक्रगुजार हूँ जिनकी अपनी एक जमात थी, लेकिन जब उन्होंने ये देखा कि अल्लामा एहसान इलाही ज़हीर रहमहुल्लाह के बेटे अल्लामा हिशाम इलाही ज़हीर ने एक जमात जो दर हकीकत अल्लामा एहसान इलाही ज़हीर की जमात थी उसका दोबारा इहया किया है, तो कहते हैं उन्होंने भी अपनी जमात को इसमें शामिल कर दिया। जैसा कि आप लोग जानते हैं उन्होंने भी अपनी जमात को जमीयत अहले हदीस में ज़म कर दिया। आप लोगों को भी चाहिए अल्लाह रब्बुल आलमीन की रज़ा के लिए, अल्लाह ताला के दीन की सरबुलंदी के लिए, अहले गज़ा के लिए, मुसलमानों के लिए आप भी सब के सब इस जमात के साथ शामिल हो जाएं। अल्लाहुम्मा हदीना फीमन हदैत वतवल्लना फीमन तवल्लैत वबारिक लना फीमा अअतैत वस्रिफ अन्ना शर्र मा क़दैत फ़इन्नका तक़दी बिल-हक़्क़ि वला युक़दा अलैक वइन्नहु ला यज़िल्लु मन वालैत वला यअज़्ज़ु मन आदैत तबारकत रब्बना व तआलैत लकल हम्दु अला मा क़दैत अला या वासिलल मुनक़तिईन अवसिलना इलैक हब लना अमलन सालिहन युक़र्रिबुना इलैक अल्लाहुम्मा अइज़्ज़िल इस्लाम वल मुस्लिमीन وأعلِ كلمة الحق والدين وانصر عبادك المجاهدين وانصر عبادك المجاهدين في غزة وانصر عبادك المجاهدين في فلسطين كن مع أهل غزة الذين يقتلون اللهم يا رب احمهم وارفع هذا الغضب أو ارفع هذا العذاب عنهم فلقد ضاقت أنفسهم وأنت القائل حتى إذا استيأس الرسل وظنوا أنهم قد كذبوا جاءهم نصرنا فآن الأوان يا الله أن تنزل نصرك على عبادك المجاهدين. اللهم نصرا عزيزا مؤزرا. اللهم كن مع الأطفال المساكين والنساء الأرامل. يا الله استجب دعاء المسلمين هنا ولعل فينا ورجل صالح يستجيب الله له فيتحول الأمر إلى نصر مؤزر. اللهم نصرك الذي وعدت، اللهم نصرك الذي وعدت. اللهم عليك باليهود وأنصار اليهود وأعوان اليهود. اللهم عليك بأمريكا وأوروبا وبريطانيا وفرنسا وألمانيا. اللهم انتقم كل من يدعم هذا الكيان يا الله. كل عبادك المساكين يا الله استجب يا الله نصرك الذي وعدت. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم.